سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ لوی والا ټولستا دا پر دعا گو دی لوی والا ټولستا دا پر دعا گو دی انشاءاللہ فتح بستوی قدردانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ ستا جرت تامو سلام دے پا بربار ستا جرت تامو سلام دے پا بربار بہادر یہ مجاہد مرد میدان را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ فلسطین دا مسلمانو تا خیر خواهی فلسطین دا مسلمانو تا خیر خواهی ویرستانا واپس رکی دا ہجانا ویرستانا واپس رکی دا ہجانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ تا آواز کڑالو پورتا پا دنیا کی تا آواز کڑالو پورتا پا دنیا کی اسرائیلو گرفتار کرلی نرزانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ مسواتی وزیر باچا خنور مسنیشتا مسواتی وزیر باچا خنور مسنیشتا پشیرونو کی دستا یم پا مگرانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ سنیٹر مشتاق احمد سے زار لتانا را ازاشیدہ دعا خدا اللہ را ازاشیدہ دعا خدا اللہ